مورو، رپورٽ، مشتاق علي ڪورائي، مورو ۾ شهري امن ڪاميٽي مورو پاران سنڌ حڪومت جي تعليمي ادارن کي بند رکڻ واري عمل خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو جنهن ۾ سياسي سماجي علمي ادبي حلقي سان واسطو رکندڙن شاگردن نوجوانن دڪاندارن رڪشا يونين جي اڳواڻن سميت تعليم جي فلاح بهبود لاء سوچيندڙن شرڪت ڪئي. احتجاجي مظاهري جي اڳواڻي خادم کوسو، محمد اسلم امين آرائين، برڪت علي چنا، حافظ شمس الدين سرهيو، بدر الدين ميمڻ، محمد اسحاق ڪورائي، امام الدين سولنگي، الهداد لنڊ، استاد قاضي نصرالله، صادق ميمڻ، محسن رضا چنڊ، ممتاز سولنگي، اسلم ڪوريجو، نذير سولنگي، محمد حنيف رحماني ۽ ٻيا ڪري رهيا هئا. جتي هنن مطالبو ڪيو ته سنڌ ۾ تعليمي ادارن کي بنا دير کولي سنڌ جي مستقبل جي معمارن کي تعليم ڏني وڃي. هنن چيو ته سنڌ ۾ تعليمي ادارن کي ڪرونا وبا جو جواز ڄاڻائي بند ته ڪيو ويو آهي پر سنڌ ۾ منشيات عروج تي هلي رهي آهي جنهن ڪري نوجوان نسل تباهي طرف وڃي رهيو آهي. سنڌ حڪومت تعليمي ادارن کي پهرين تاريخ کان کولڻ واري ڪيل اعلان مطابق پوري سنڌ جا اسڪول کولي تعليمي سرشتو بحال ڪيو وڃي ٻي صورت ۾ سخت احتجاجي تحريڪ شروع ڪئي ويندي.